اغرب ماتش في تاريخ المنتخب الجزائري، الجزائر مارسيليا، والجزائر لعبت بالاحمر. ايه، الجزائر لعبت بالاحمر وتقدر تلعب بالاحمر لانه الاحمر موجود في العلم الوطني. الماتش هذا داروه مباراة تكريمية لبلماضي كي راح يعتزل. اغرب حاجة صارت في الماتش انه بلماضي لعب شوط معانا وشوط معاهم. بدا الماتش وجابوا بيناتي ماركاوها، ومن بعد زادوا لنا الهدف الثاني، ومن بعد الهدف الثالث بعد تمريرة غلطة ذاك البيت تبهديلة. في تسجيل الهدف الثالث. ومن بعد حبينا نديرو ريمونتادا، ماركينا الاول وزدنا ال deuxième، mais ما قدرناش، خسرنا 3-2 مع مارسيليا. مارسيليا ربحتنا. يتمكن من تسجيل الهدف الثاني لصالح المنتخب الجزائري. 3-2 كانت نتيجة هذه المباراة، وكادت المنتخب الجزائري أن يعدل النتيجة في اللحظات الأخيرة من المباراة. هذا هو الهدف الثاني الذي سجله أكرو.